بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك زلعلم سلاسي هذا معلتي تحقق وقت خلو يقلص اللهم يزبل تسفى سلازلن يزيخ أخوينو أبقربا جزي دما زي معدال كوينو نحنتي محسينة هتكيد كالله يبرق جاي خدامو ده حركة تملسن نافتا بخاريا طيف نابلا ينزملسا نافتا بلعيتني ملسا قلتي مريحنت زي تعدلنا خوينا النات سلسترخمنا ببزموننا ودقنا بممصانا بقلص خزاره ويه ስለዚህ ኣብ ሰዓት እዚ በዘይ ብናትና ስንፍና ብናይ መራሕቲ ፖለቲካ ስንፍና ብናይ ምሁራንና ስንፍና ብናይ ኩልና ስንፍና ምንም ኤክስኪዩዝ የለን ሓንቲ እውነት ግን ከረጋግጸልኩም ዝደሊ ናይ ዝኾነ አካል ደጋፊ ኾናኔ ይኮንኩን ግን ክንድት ተጸበኹምና ስለዚህ ሰራሕና አነ ይኮን ካልወት احنا بقشتن بوردان بزوبان فلالو يلو ነገር ይኮነንሞ ክንድት ዝግበአን ከምዘይ ከድኩ አምንየ ብዙሕ ምክንያትይክ ነገረፍ አስጋዓም ዝኾነ ሓደ ነገራቲና ዝኒና ውግ ህዝብ ትግራይ ወይ ከአን ትግራይ ተዋግኦ ዘላ ግን بزكب أخرج أزجب أناجن مسزوم سجاويانن دماويانن مدراويانن أيقونة أباسو شخو باسترو إتستو مهورو كله تمارا ماريو أرتيستو ويايو منافس تركوسان علامهم كيسخا إساتنا بالفال كوين حجير حيزاز النيتو تقرأي حيث أتياتو النيتو مكرا تفتحي بس حتى خينو اللي تنقر كتوصل ندحر كوينا تعينت إنا استراتيجي تعينت صورينا حن أتغزل لنا نقص بس حد سراوي تيدحنن رقيق أصوار كن شكمن كن أتغن ندحر كإلنا تراينا كن سعرنا خير سيطان ريوب أم محدري أويو انتودو ناتنا تغارو خوينم انتودو دمنا يصلات خوينم ابرس حزب تግራይ ሞት ውጅና ዳግም ከዓጽኡና ዳግም ከብሩስና ዝጽዕሩ ዘለው ሰቢና ንርኢ ዘለና እንበር ውግና ውግ ህዝብ ትግራይ ኩይናት ህዝብ ትግራይ ምስ ዓለማውያን ገዛእቲ አይኮነን ምስ በዓል አብይ አህመድም ሰራዊት አብይ አህመድን አይኮነን ውግ ጠቅላላ ኣብ መጽሐፍ ቅዱስ ክነግረና ከሎ ውግ መዓስ ተጀመረ እንተልና ግልጽ ውግ መዓስ ተጀመረ أزوم أحزاب زوم سم أملاك زي بقولهم زوم سيطانات بسيطانات زندو بمنافس زقعزو لو كل مهورانا عالم زلوا تجارو اسكن تقرأين تايم هيزوم ولا اسكن حرس تقرأين تايم هيزوم مرحت هاي ما نقعزلو ذنا بالسفح من قدي مرحت هذا تقرأي زقعزلو بتقفح من قدي مهوران تقرأي زقعزلو بتقفح من قدي بوليتيكيا ذات تقرأي زقعزلو بتقفح من قدي ما بزحتنا نقعزو زلنا نقول زلنا بتقفح من قدي بتقفح من قدي نقولنا جن إزيو تقرأي تواجو زلت ماليز تقرأي قت إماتو زنبرت مس مجا أجاننت إنيرو مس أسوارنا عالم استعطوا نجرجر رقيقا أجاننت سلزنبرو اتخوينات مسئينير خوينات نايجزي أبيهر نايجديون كوين سلزنبرة تفلتوا أخو نايجزي أبيهر نايجديون بمخانو بمولوه متخلّو أبزي إتوا زي بحال زي سلت أنا ود حرستاي ود جزر كل وسيو أتكيه بلو جلي بلو ما يزدرارو هزب تسيو وسيم بعد كم يجرو ده أزخل لحيل سريحته الوا سلذي تجراي نايجزي أبيهر أتكحيزا سلزن بفلاي كعدمة بفلاي كعدمة كلهم كجنزو وزدريو زدليو اتوج ناي سيطان بستو مجاننتن بستو سيطاناتن من وارو نريو توم مرحتتهم وتهدرات بزيئاتهم بتمنفس على ولكم ناتمرح مخانم تريو عب تجراي كله تجراي بحنتي يكو تجراي ورير وانير ناي شعبية وتهدرن ناي إثيوبيا وتهدرن ويا حيلتاتن من الشام حرام كلكم بحريكم بس حواكم قلت صومنكم بس حلكم بحنتي يكو ورير وانير كله أكو تفينيركم بزو حد جانكم تفهمنا تايناز جبرناشو እግዚአብሔር ይመስገን ልበብሩሃ ዝኾን መንፈስ ቅዱስ በቦታትና ሓዲሩ መንፈስ ቅዱስ በሕዋትና ሓዲሩ አፍቲ ቀውጥ ሰዓት ጾሞ ትግራይ ያውይ መርዝ ዝኾነን ጸላይ
نتمناي منافست نتمناي سماي تاب سماي زودقو منافستي نتم ركوسان منافستي مرز زخونو نتم رقيقان أغاننتي عسيد زخونو أواج تأوج انتهى مالتيو نابغزي أبير كنملس ناي سلس معالتي صومة تقرأي تأوج زخلو صور تعاتيقو زمسا زخلو حيل تعاتيقو زمسا بسماين بمدرن بحيل نتقرأي كدينو وازنبر حيلي بحنت قصبتاو بزخونة جيزي تأمر بستمولو بحنت جيزي سلسة معالتي صوم تقيرو عالم بمولو تقرأي بمولو اتم حدا قدفوهم تم أملاخهم تخبرهم قريفنا اتم بمولو اجن تامق على جمير ببخاتهم وشقو يلا كل يلا عسيو نابقزي أبهير أملاخو ويمسبله وتعز اللوشتي ريهم مارو أو وشت ور خيملات تجينا سراوي تقرأي تجينا TDF እግዚአብሔር حجزوا بينا يكونن نزيه بقلبتنا بقلصنا يتولد لكم إذا صلوت مستصلى أما حيل أملاخ تعطيهم أبزي مسوات بحنت معلتي انتهي كم زقورنا عقاتكم تفلتوا ويهم حمد مت غير وإግዚአብሔር بقاتهم حديرو سيرو أجاننتن سيطاناتن دل تقوينهم من قست تقرأينا من ورستملسه دحرص أمة تقرأي زقورناي مخنياتو بزيو نرجعجس ألنا كوجئنا وجئ تقرأي مسجان مسدماون أينبرن نجر جن إحنا كلنا زرقنا أيوة مثلاً كمان بسلامة عيرقنا أيوة أي تعزونا أيوة علتو سيمنا زيك زيابير ردينا مسأتنا علتو مرحتنا يكونوا من البوليتيكا مرحت يكون كلنا نحن أول زحيلنا كأزكيزنا توعالفنا أول بقول بيتنا خل مكح جميرنا توا زليلنا أول نبذي يكون أنفت كنا خمس جبرنا زلون اتنايتي رقيق وجء مسانا يقعد سلازل سلازي كنوس باولوس تايز لنا زلو سلازي أتوم سخاتكم زي وجهم مس وجهم وين وجنا مستوم حلقون سلطاناتن مستوم نز زمن سلمات زم حضروا جزاءتي علم مستوم أفسماي زلو كفوات منافست ينبر مس سجان دمن أيقونه سلازي نزي نحرد أخوينو انتهي قبوري لنا الله قدس باولوس انتهي قبوري إذا لنا زلهم بارك قدس باولوس نزيو تابزين خنا ملت كابزين خنا دحن كابزين خنا وص تاي كنقبر لنا تقراي حي تابت أتياتز نيوتو مكرا تابت حي بس حتى خوينو نيوتو نقر كتوص ندحر كوينا تعينت إنا استراتيجي تعينت تصوارينا خنا اتغزل لنا تعينت حيلينا خنا اترقم زلنا كم تستوى أسوار عالم انتخونا ايت مكة حيال بحيلو أي مكة اتي تبابينيا بتبابو أي مكة قلبزلو بقلبتو أي مكة تباهل تسحيفي تبابينيا بتبابو أي مكة مكة عند حرد أدوري سبق زيافير مكة تباهل بخالي من قدد ما ايده النقص ببزح سراويتو ويعرفهن ايدهن ببزح التواهل تسحيفي سراويت ببزحات نقص بزحات سراويت يدحنن يعربز تبعله وفرسون بقلبوتو أيدحنن سلذي بسراويت بزحات يدحنن بأسوار بزحات يدحنن سلذي نحنا زير أنايو هزب تقرأي زير أنايو أسوارنا كنعتقوز بأن أسوار مدراوي أسوار تراي أيقونا مدراوي أسوار سماوي أسوار ركيق أسوار تزيت عاتقنا مستي علم زفريو تكنولوجي زفريو نحزو نعتقو تفلالي مسارحي بزبلس أتاو وبزبلس ايتي منفسهاوي عتق اندهر زحيزنا نتوم رقيقان قاننتن نتوم رقيقان اكوان سيطاناتن كن سعرلو نخئل نتقزوف يخون نتقزوف صلائي خون نتركق صلائي كن سعرلو نخئل سعرنا خنوصلو نخئل تاب قزوف مدراوي أسوار رقيق أسوار كن شكمن كن عتقن دحركي إلنا تراينا كن سعر نخئل زيادة ما بس أما تقرأينا هنا بس أما تقرأينا هنا سلذي كنوس باولوس زيك نقرأنا خلوه حابرنا تمسحف كري خلنا زي ينبعد لنا زلو كنوس باولوس ناب إفيسو ناب صحافو بزي ترفس حواتي يبلنا مخري بزي ترفس حواتي بقويتان بصنعات حايلون تنكرو بزي ترفس حواتي بقويتان بصنعات حايلون تنكرو نتنكل سيطان
مكل خالم أنت غتكلو نتنكول سيطان نناي سيطان تنكول ناي سيطان مسعود ياخد متسو ناي سيطان تنكول مبتاس مفراس من أنت غتكلو أصوارك زيابير لبسو إفسون شدش تعسرتن أصوارك زيابير تخدنو أصوارك زيابير تعطون تاي نختكور منتي نتنكول سيطان ناي سيطان تنكول مكل خال ما انت غتكلو كتبت أطسو ما انت غتكلو سي ناي زيابير أصوار لبسو ناي سيطان تنكول سيطان بقومون ريقول من قد يلن دقاقي من خمنو له سيطان بسيطانو مسيو أنا إيا سيطان إلو خزاربنا بقومو قن سيطان كريقين خل سيطان ريقوب عم محدريقو يو أبسب حديروخ إنا نريو بقبري سبات سرحوه إنا نريو ناي سيطان تنكول ذرقه بسبيو دي هيوان زودقت تمن تراين برتن أبتم أودقتن زودقت أبتمن حديرو بزنبرة تنكولينيا تنتصالعينا ديابولوسي زودقت لكن هي وان تري أزنبرت نتي ديابول نتي تمن دأمبر وين تقبل دأمبر عوش تقبل نزنبرة تمن هوان يريد لو من إحنا نريد لنا تعاطيهم نزمصنا بتين نزمصنا زلوا وتعدرات حزون أبرئسنا موت وجلنا زلوا انتودو ناتنا تجارو خوينهم انتودو دمنا يسألات خوينهم أبرئسز بتجراي موت وجلنا داقم كعزونا داقم كبروسنا زي صحرو زلوا سوينا نرئ زلنا نمبر نزوم سبزياتهم مني درايفز جوروب زل مني يو ناويز وصوم زلوا لناقن تأتويلنا خن حسب زخالنا يمسلن زياتهم زندو زلوا زياتهم زورو زلوا بتتنقلنيا ناي زمنه أسران حدن كبر زمز زلوا بتتنقلنيا أنا علم زكاوس زلوا بتتنت صلاعينات سيطان سطنائل زسمو ويبدي أولوس ويبسيطان مخنيات بمنافس ركوسان زندو مخانو بزقباء سلزين نريهم زلنا ناي سب تنقلي مثلا نالو قدوس باولوس نزي إمبار أستوعل إمبار بصنعات حيلو بناي زيابير إمبار بزترفس حواتي بقويتانان بصنعات حيلون تنكرو نتنقل سيطان مكل خالم انت غتكلو أصوارك زيابير لبسو وقه حزب تقراي كوينات حزب تقراي مس علماويان جزاءتي أيقونا بس بعال عبي أحمد سراويت عبي أحمد أيقونا مس بعال تمالز نبر إسحاقياس زعتول مس سراويت إرتران تراي أيقونا مس ناي وتعدلات كالوت أيقونا مس ناي ملشة أمحارات تراي أيقونا مس كلهم أيقونا وقنا زنبر وقه حزب تقراي مس رقيقان عجانت منافس تمخانو إذ نقرن نازلو سلذي نزيو خسعرو تابزيو سعركم كتوصون دحرت دالي خوينكم أصوار إجزي أبيهر لبسو تقراي لومي كالي تلبسو نجر كرم كلون لعلو كلون كتلبسو زقباء علوا أصوار إجزي أبيهري نايجزي أبيه أصوار ياخد لبسه تايوم تم نايجزي أبيه أصوار قدس باولس ينقرن نالو مخنياتو أصوار إجزي أبيهر دحر لبسكم مخنياتو نمتى يزدلينا أصوار إجزي أبيهر ملباس أصوار إجزي أبيهر ملباس زدلينا نواجه زلنا مستمرق أنا جانت سلز هناي أصوار علم زلينا مس علماويان تنواجاي مس علماويان ترى أنت تقول مس علماوي مسارح تواجه أتخرها نجار كنت واجه زلنا مستمرق أنا منافس سلز هنا مستمع جانت سلز هنا مستمع أوكيان منافس سلز هنا يجد زليك كأوس رح حدا خطأ جبك أصوار زيابيري تراين بعد تفتح أشياء نتحيور ركيق كبيدن رزين زخونه نايت صلاة تنقل ناي سيطان تنقل كتحن كتبت استخل إتي نايك زي أبيهر أصوار كرمحيي تخديناتو زنبرت كرمحيي سلسة معالتي أوجا زتخدو نتو أصوارك زي أبيهر كتشكم كلا كتلبس كلا تعوت تقراي سلازي تابلنا مبعر نزيو زدلي وقنا مستمحلقون سلطانات مستم نزع علم سلمات زم حاضرون جزاء علمن مستم أبسماي زلوا كفوات منافست سلز خوني وين مسأتهم إيومو مسأتهم منبر مسجاون دماون أيقونن سلذي عتق إجزابير يليكم نبي الحرب مخمل لسكم حارة تاريخ نقرأكم وتتوب بينا وجه تقول الله أما صحاب كنوس نقرأ نخلو وجه معست جمرن تلنا
قلصي وجه معز تجمر وجه أبي تجمر وجه بمن تجمر وجه من تاي تجمر إلا أنت رينا simply قليل زي وجه منفساوي وجه ويلما نرزحين ريزنا وجه استجمره عب مدري أيكون عب مدري بمدراويان أيكون إذا وجه ما جمر يستساء عب عالم ملائكت بملائكتي كم تفلتوا عب عالم ملائكتي وجه تجمر عب عالم ملائكت زنورو ديابير أملاخن ملائكت امهاب علبو حبوبو مسي مسفوت أرب أمك ديابير كعدم كل زكالو كلالي وكفلتو أي جبرمن أبز معقل كلهم كم حشن تسيوم أبستأكلوا لجزء لك أنا ملائكت كلهم من نميك قدس ميكائيل نقدس جبريل نقدس رفائيل كلهم لك أنات بتشعية دمول كله ترى أيوة زرزنا برا ما تحفظون مسكر الله كوكبات صباح تبع له إسحاق سرت 4 تفلتو ساتنا عيل تبع له بزنا برا له منو جبرنا وين منو فترنا هذا أيتي مسعينا بزولو لجدي من يفتيرنا تابي كمسأنا إلى بزي بحال كله برق أفترك علم أفترك كتما أفتر بترك تمرقيق عن ملايك برقيق عن دفت ويتوز جورو لجدي ينبار شعو ديابولوس وين مساتنا عيل بتشعسمو ساتنا عيل تبع له أنا فتاريهم للفطران وأنا جباريهم للجبران اللي بتقول تسبب حتى فتيو حاسوت فتيو أنا إذا فتركم مل بعنصر عدم ما بسر مجابي حديث كدوس جبريل كعدم بزي خوين كعدم نقوم ببهلا وين اسكن ركول عملاكنا يلم زي سحوت زي ساتنا يلا عنا فترنا يخلن سلذي فتارينا خسان ركب ملائكة تبذل لهم أطول بلا وعيد ملائكة سلام اتناي سلام عام ملائكة تشيخ عدم يلم أبزي كلتيو مجيء تجمّر. سلذي بزي بستجبر ديابير كبروا بسجانا بحيو قويتها سراوي ديابير تجلسه. سلذي عبسماي كوينات تجمّر. سلذي سراوي ميكائيل بحدا وكل بحدا جز. سراوي ساتنائيل بحدا جز كوينهم عبسماي كوينات تجمّر لنا أبي هو النسر أي كلهم تاريخهم هو أبي هو النسر أي زنا جرزي تروح وياهم مالك. أبي هو النسر أي معرف 10 تغلطة تروح أنت له سراويت ميكائيل سراويتون نتديابلوس نتقبل تواجئوه سلذي خلهم تيون تواجئ مسؤوم نجرجن نسراويت ميكائيل كسرك على ديابلوسن سراويتون كاب سماي تنزغزيغو نام مدري ورده كاب سماي تنزغزيغو ودق نام مدري سلذي كوينات تجمّر عب سمايو مخنياتون بحسوت أنا فتيركم بزبليو خلاي قلچلو نريو تكون دما اتي رقيق شعوز يجمره خوينات دق سبات الناس مده ممصا يجمره نادامن هيوان كمي كمزودقون بخوينات فلطيهم مبل سالساي درجه دما نح تبحنت ما يصنس تولدو ابيلن قائلن كمي غيرو خمزه صالنا قبل اب قائل حديرو نحاونا ابيل قتل بمغبار ግዙፍ ወድ ሰብ ከዓደሞ በእምር ቀጥቂጥካ መቅታል ሰብን ሰብ ከቆትለهم ዘሎ አምሃረ ስለዚህ ታውሽዑ ጊዜ ጀሚሩ እትናይ ሰይጣን ነገር በውሽጥና ሐደረ በሰባትና ሐደረ አብ ዓለምና ተውጊ ይخيدሎ ስለዚህ ቅዱስ ጳውሎስ ለዚህ ማምጽም ባሪ ውግና ምስ የኮነ ምስበለ ታይም ወዳይና አንገብር ሕዚ ይነግረናል ታይና አንገብር አጽዋር እግዚአብሔር ተዓጥቆ መፍትሕ ኻሊ ይብልኩም አጽዋር እግዚአብሔር ተዓጥቆ ልበሱ ስለዚህ ይብለናል በታ ክፍእቲ ማዓልቲ ምቅዋም እንት ክትክሉ ምቅዋም እንት ክትክሉ ኩሉ ሲዕርኩም ድማ ደው ክትብሉ ሙሉ አጽዋር እግዚአብሔር አልዑሉ በታ ክፍእቲ ማዓልቲ በታርግምቲ ማዓልቲ ንዓና ትግራይ ክፍእቲ ማዓልቲ ነራትና ታብዝሕለፍ ወለድና ታብዝሕለፍዎ ቅድሞ ወለድና ካብዝሕለፍዎ ዝባዓሰት ናይ መጨረሻ ክፍእቲ ዘመን ናይ መጨረሻ ክትዝከር ዝግባእ ክትርሳዕ ዘይብላ كفئتي زمن نرايا بتا كفئت معلتي بتن كفؤات ورحت بتا كفئت معلتي ما انت مقوام كسعر مقوام ما انت تكلو كل سعركم دما وندو كتبلو اصوار اغزيابير علعلو قلت شعني 10 8 روه ورحا قنوت 10 شوعته 10 8 10 تشعته اوصعنا وشتن زل حزبنا كله بملو ناب اغزيابير تدفئ ناب اغزيابير لمنا بخي اوغيت خميت غرفنا خمي مصاوت نخوني بخي ورحب زي مولو اغزيابير بدقن حادره حيلو تامر غا امصه ذو كله اصوار ذو كله تانكي
زخلو أسوار زحزح حبيلهم راح تريفوهم بحنت جدي عالم زسدم ما تاريخ صريح موسو معاز أسوار جزيافير مستخدنا أسوار جزيافير مسلعلنا نبعثنا جزيافير مسفسسنا محرنا مسبلنا حجزلنا مسبلنا ردعنا مسبلنا عقمنا قلبتنا نسخة مسبلنا أفأنا أملاكنا رحنا عايتيوتو أملاكهم كما يبونون أحزاب زوم أحزاب زوم سم أملاك زي بقولهم زوم سيطانات بسيطانات زندو بمنافس زقعزو أملاكهم ما بين لخيولنا أو أملاكنا رحنا سمعنا أملاكنا ومدحانينا أو أملاكنا مدحانينا سمعنا إلنا نبعثنا نفسنا سلسة معلت سيمنا أسوار دي أفير بزال علنا تقرأ حيل ثلاثي سواسات سلسة حزون وين كندهن دل خوينا تابزاتنا نين النايب علتنا ننايب علتنا زب على الناس اللي ونسوس لازخواني مرحتنا عويروهم ينتما دكاي مرحتنا أبغيابير هلونا زنجي أمسوس لازخوان يلون حزون تخونا نغيابير أقدمهم حيلنا يغيابير مخانو زنجي أميهم مهرانا أبغينا من مقاطع فلاسفة من تقرأيس حنت نقر قصاولو المحازلانكم لو كل مهرانا عالم زلوا تجارو اسكن تقرأين تايم هيزوم ولا اسكن حرس تقرأين تايم هيزوم ولا ما يدوس يوملو خرسمة تمرامير حارس خبلع أمريت خبلع أبناء حرشاد تمرامير ولا حنتي كلتا دقورن حنتي محرشان كو إخساق يخاق وحزب ولا تقرأين نزي أقوى زيك أيرولو تايم هيزوم ولا مهرانا نقدر نقول كل مهرانا زي أتمكن وقتنا هاللوم وقت علبا خوينو من دياوم نسأجم تقرأي أكحل خوينو حد يوم حزن دجنا دم شخم تقرأي زخون زلوا إجزي أبيهر يلن إلهم أسوار إجزي أبيهر كيل علو أسوار علمن بعلمن سلسة مكحو ما بيحتهم كعدم أتيست ندخون سلسة خدو عملاق علبا نخون أبزي كون سلسة أتو مرحتي خونو حد ما كله ما أوبس أتو كمي جيرو إجزي أبيهر يدما مسألنا كما يجي يسمع نحن هاي ما نتبوتها تقول إتتوهبنا سجات توهبنا سلطان ركيق سلطان ذا عسر كم بدي بمدر يكون كون ويم يكون إسراء بسماعات على سماعات مدرس فتحهم وبسماعي كفتح على مدرس عسركم وبسماعي كسرين إلو ركيق كله يتأمرون كما ملائكة تكون حتى يتفلتون دكم قدفوا من هذا علم مكان انت سب سلطان ملائكة تقوى خم نجزر يتفلتون يكون كم زبالة قدس باولس كل سلطان توهبنا احنا هيمانه تبوتها تقول اتستو هذا الناس اجاب بسرعه سلازي عقبنا بو خنبر سلازي قالنا نحنا ون تخون ريقوم دغاغي مزولو نحنا ون تخون عنزيزنا نايت اكال نايت فات كوينا اكال نايت رغمان كوينا اكال نايتي منفس عالم زغز زلو نخونا نخدلنا وغيل كنبلي قالنا سلازي تايبلنا لقدس باولس سلازي تفتقفت معلتي سنتيكم كتوصخت كل سعركم دما دو كتبلو أسوار እግዚአብሔር አሉሉ أسوار እግዚአብሔር ታይ تقرأي كرحنا زخل زنوزل أسوار እግዚአብሔር نلعل مبار حقيكم بحق تعاتيكم درع صدقن تخديركم قوموا حقيكم ويكون قنوته حقيكم وهتو معاتو يكم ويتا كل جزء عطقات كوينكم انت زنار جغات عطق شو قلت تعاتق مالتي يكون زنار تعاتق مالتي يكون فلقو تعاتق مع أنت غشت بالكاب بصدقي بإمنت قل في وزنارك على እግዚአብሔር زنار صوم صلوت تعاتيك حق نرس أنت عاتيك እግዚአብሔር مفرح قديمك حلوت እግዚአብሔር قديمك صلال እግዚአብሔር رابرديت እግዚአብሔር تمعقيبك تطوبل زين درجيرك خساريها كذي تطوبل درعات صدق ناي صدق درعي زينا يتعصوار زي تابرسي ጨጉርሰም ጀምሮም ወታደራት ጥይት ዘየውን ኩለዶ ሰይፍ ኩናት ዘየው ወደይሉም ታብርሲና እግሪ ሳኦል ተኸዲን ወዝ ማን ይኸምትሉ ሳኦል ተኸዲን ወዝ ነበረ ተስታውስ ነው ዳዊት ከድከሎን ጎልያድ ምስመጸ ሳኦል ተኸዲን ወዝ ነበረ ናይ ድርዓ ጽድቅ ናይ እንትን ታብርሱ ሳብ እግሩ ምንም አይነት ሰይፍ ዘየው ኩናት ዘየውን ኩሎ ገለይት አጥቁ ነሩ ለዳዊት ጽዕኑ ወነር ዳዊት ረዮ خنقان قيكله كلا ذي الدربة داويت داويت نذ كل درعة نايمنجس ناي تاوخينا زكالا خللو أو سيود دربي تاق دا خرّو حيزو نقدر متجيرو تاونش فعلي خالد ترايز بام نقدر جن قوليار كتاب فنشو تعاتيو عينو ترايز الرئيس نبرة بسلست أمانهم على علو بتحنتي أمري
على الوان شفوا أبدون شفوا اللي جينا إجزاء ملأ بتأمر بدك كبلا خلوا أفتح أنا تودي أتسخي أتأمني قولي أن نقول كل عفو يتدفع وعن سنة سايكو سيف زملعي له وما تركوا رسوله قوليان ولما أنسي سيفي حديقة ناير قوليان رس قرص خزبلة وأسسلكوا صلاة أمديك أسرع زبلة داويد تعت قوز نبرت ناي علم زي كونس ناي إجزابير إمنت ناي قويتها سراويت بقعات تأماني بإجزابير كوين داويت كيرو نقول يا رزق أكلن دقدي وتمالوون كم يزقور دكنا منم تعت قوين ورم منم زي نورم دك حرف منم زي سلطنو عوارح زي ود وسيم كل ما استنكر صريحهم تأمر السر مس إجزابير مستعرق من إجزابير مزقربك حيلي إجزابير نسخاب ذلكايو تعوات أخا وجئنا على ما وجئ يكون وجئنا مسجان دمنا يكون حزب تجري وجئنا مساجان أنت مستمر كسان سلزقنا قدس باولوس كم دلو تعاطي أنا هتسألنا دراسة ترك نتعاطى إمنت بسم جبار هيمانوت صوم صلوات إذن إجزافير أصغر حزنا نتنا سلام وانجل بمدلاو أبقاركم كمساءن بمتاو دلالو نا وانجل حيل اللو وانجل زي فوسه يلن وانجل زي فوسه حزب خادم ما حزب خوونه يخل وانجل زي تفوسه قال إجزافير زي تفوسه قال إجزافير زي تأمامنا بونجل هيوت الله بونجل برهان الله بونجل علام عوت الله بونجل سلمات زبحال نجري اللي سعر أجاننت سبع أجاننت وانجل كتنبب كلا منافستر أجاننت رقصان سيطانات على كابي عيس أنحن مرزوم يعني عاد سلزي باولس تعاطق نايك أما وانجل كاتا تجامو مسزي خلو خاء نتنايتك كفو نايتخفو حال زبل كل فلاس عتات ناي كفات كتطفعلو اتخللو والتأمنت حز امنتين مركا والتأمنت عتق عبوتاتنا بامنتيهم تأمر غيرو راويان عسرت حدا زلو تنبب بامنت زي يقبر نقر عبوتاتنا بامنت هنوك بامنت كاموت تسوره ايه كموت تزوره زين كل قدوسان بوتاتنا بحرس تخفل بامنت ياريكو يتفرس بامنت اي بحرس تخفل بامنت قطر ياريكو يتفرس بامنت يوردانوس تزاغروا بامنت ፀሐይ ዝቆመ በእምነት አቦታትና በእምነት ኩሉ ነገር ስለዚህ ናይ እምነት ዋልተሐዝ ምክንያቱ ልዕል ኩሉ ዚ እንድሕሮ ሒዝካ ተኣምርካ ሓይልካ ክትገብሪኻ ስለዚህ ነዚሁ ዝነግረና ዘሎ እዚ እዩ ስለዚህ ታይልየና ኣሎ ትግራይ ትዋጎ ዘላ ምስተመጋን ስለዝኾነ ወገናይ ህዝበይ ናይ እግዚአብሔር ዋልታ ጽድቅ ወይ ደሞ ዋልታ ነልዕል ነዚ ሓልሓል ዝብል ዘሎ ጸላኢ ክነብል እምነት አልዕሉ ናይ ምድሓን ቁራዕ ርእሲ ድፍኡ ከም ተዓዘልኩም ኣብርት ምሳሌ እናገበረና ዝነገረ ስለዚህ ናይ ምድሓን እዚ ናይ መንፈስ ቅዱስ እዚ እውን ናይ መንፈስ ቅዱስ ሰይፊ ናይ መንፈስ ቅዱስ ሰይፍ ሓዙ ናይ መንፈስ ቅዱስ ሰይፍ ድማ ሓዙ ንሱ እውን ቃለ እግዚአብሔር እዩ ብኩሉ ጸሎትን ብኩሉ ልመናን ኩሉ ሰዓት በመንፈስ ጸልዩ ምስዚ እውን ምስ ኩሎም ቅዱሳን በጸሎት ትግሁ ወይብለና ቁራን ቁራት ስለዚህ ቅዱስ ጳውሎስ ባር ዝነግረና ዘሎ እዚ حناون بعرف تجري زلاتو نجمجم وجنا حزون حزب تجري كده الحنون كده حنون ده اللي نحرقونا مواجهتنا ننصر مواجهتنا نفلت مسجاويانن دماويانن تراي كنا نواجه زلنا وانا حزب تجري وجه بس بالزمن زيو ناي منفس وجه مساجانن تينا نواجه زلنا مسيد أنا تينا نواجه زلنا مسعالبينا نواجه زلنا مسيد مستجزع علم بينا نواجه زلنا لو ميز إحنا بزين فلتو حدنا جزنا أتي أي مرونا سليبوي بجنزب سليبون نايم بتغم سليبون نايم بستفعل عليه من جدي يلنا اللوم تناي ذنبرنا يبوتاتنا لوم كله بتقفح من جدي زويزل ترمن ده قفح من جدي نصبا من جدي بحال الله أونجل كويتنا يسكرسو أما تيسونجل بلا شو عت باون تصباب عنك كتلحنون تحركوا يكون بتصباب بريئتو بتصباب من جد تو عزيز بلنا على العالم دي أكل تعبيت من جد إنه هذا تقرأي تقو عزل ولا من جد بتصفح من جدي مرحت هاي ما نقو عزل ولا بتصفح من جدي مرحت هذا تقرأي تقو عزل له من قفح من جدي
ምሁራን ትግራይ ዝጓዓዝ ዘሎ በትገፍሕ መንገዲ ፖለቲከኛታት ትግራይ ዝጓዓዝ ዘሎ በትገፍሕ መንገዲ መብዝሕትና ንጓዓዞ ዘለና ንጎዮ ዘለና በትገፍሕ መንገዲ በትገፍሕ መንገዲ ጎይና ግን መጨረሻው ግን ናይ ትገፍሕ መጨረሻ ዘብጽሖ ግን ደስቲኔሽን ግን ኣብ ሲኦልን ኣብ ኩነኔን ኣብ ሓደጋን ይለና ወንጌል ክዛረበና ከሎ ነገር ግን በታጸባብ መንገዲ ዝጓዓዙ ግን ቁርብተይ ሰባት እዮም ዞም ቁርብተይ ሰባት በታጸባብ መንገዲ ይጓዓዙ ተጓዓዞም ግን ታጸባብ መንገዲ ግን ትወስዶ ግን ናብ ገነት ናብ ረህዋ ናብ ቅሳነት ሎም ትግራይ ትጓዓዙ ዘላ በትገፍሕ መንገዲ ትሪወልኩም ህዝብና ከመይ ከምዙ በገፍሕ መንገዲ ማለት ታይ ከም ተዓንቶ ዘወልናዮ بعلماء التحساس بسيطاناء التحساس بعلم بسقا التحساس إيه نقعد لنا ناي منفس ناي تصبا من قد قلنا ونقول قاليه مرحتنا هيمانوت كونه ناي هاجر مرحتي بتصبا من اي እግዚአብሔር መንገድ تصبا ወንጌል በነገርና ተዋና ትርጉማ ወንጌልያ ተገፋህ መንገድ እንዲያው ተላ ኦሪቲያ በኦሪት ነበረ ስርዓት ከም ልብኻ ብዙሕ ተጋልበሉ ነበረ ስርዓት ነይሩ ኣብ ሐዲስ ኪዳን ግን ኮም የለ ኣብ ሐዲስ ኪዳን ግን ቤዛነት እዩ ኣብ ሐዲስ ኪዳን ግን ሰብ ስልጣን ኣብ ስልጣን ካትብዕሉ ገሉ ወይ ከዓደሞ አባት ባህል ወይ ከዓደሞ ትፍርሐለ ይኮን ኣብ ሐዲስ ኪዳን የሐዲስ ኪዳን በዓል ስልጣን ማለት የሐዲስ ኪዳን በዓል ስልጣን ማለት አገልጋላይ ማለት እዩ ተገልጋላይ አይኮን የሐዲስ ኪዳን በዓል ስልጣን አገልጋላይ ማለት እዩ ቤዛ ዝኸውን ማለት እዩ ተአዛዛይ ማለት እዩ ቤዛን ህዝብ ሕሊፍ ህዝብ ማለት እዩ ዕጉስ ማለት እዩ ናወንጌል መንገዲ እዚ ምጽዋም ምጽላይ ምስጋር ከም እግዚአብሔር ምንባር አጽዋር እግዚአብሔር ምሕንጋጥ ማለት እዩ ለመለና ዲና ትግራይ ስለዚህ በሐጺ ከተቀለ ከሎ ወገናት ትግራይ ክንድህን ንደል እንድሕ ኮይና ናፍትና ቦታትና መንገዲ እንመለስ ሓደ መቃለስትና ንፍለጦ ምስ ዓለማውያን ጥራይ ኮና ንዋጋ ዘለና ምስ ስጋውን ምስ ደማውን ከም ዝኾነ ተረዲና ምስቶም ከምት ጳውሎስ ዘወለ ምስቶም መናፍስት አጋንንትን ዋጋ ስለዘለና በፍላይ ሃይማኖት ቦታት ኣብዚ ትኹረቲና ከም ዝሕይቅ ድሕይ ዝገበርናዮ በሕብረት ኮይና ጸይምና ተአምር ከም ዝገበርና ሕዝቡን ሃይማኖት ቦታት በጥብዓትን ብዝግባ በዘይ ምስመቃቅ አብደባላይ ኮይና ትግራይ ትድሕነሉ ናብ እግዚአብሔር ትምብርከኸሉ ምስ እግዚአብሔር ትራኸበሉ لك كم تقدم حتى جبرة ناب እግዚአብሔር نملسول መንገድ ክንቀይሰለን كل ህዝብ ትግራይና አምላኽኩም ለሰሉ كل ህዝብ ትግራይና አጽዋር እግዚአብሔር ካልዕለሉ كل እግዚአብሔር አምላኹ ከእመነሉ ኣብ ትግራይ ዘሎ ኩል ብዝኾነ መንገድ በእምነቱ እምነት ለንስ ትናዓሰ ብልዕለይስ አምላኽ ሎይል ዝኣምን ሰብ ኳንተሊስ ፍርሃት አምላኽ አለው ማለት እዩ ፍርሃት ስለዚህ ኩሉ በትግራይ ዘሎ ናብ እግዚአብሔር እንድሕር ዘይተንበርኪኽና مس እግዚአብሔር እንድሕር ዘይኮነ ተጉዕዘና ከንዕወተ ይንخل ስለዚህ እግዚአብሔር አሪና እዩ አሪየካ አየኮ እዚ መጽሐፍ ቅዱስ ምሕረካ ይና አሪና ኮይ በጾመ ትግራይ ኮ ጉሪ ታምር ኮሪና እዚያ ዘይአመነ ሽዕኮ ብዛሐዘምሎም ሕይ ዝባልዑ ዘሎ ከመኻልብኮ ይቅርታ ግብር ላይ ሞት ነጥቋንቋ ሽዕኮ ሳላ ጾመ ትግራይ ሒና ኢሎም ኮ بجلس تزاربون كله قال بقى زنجرون كله علىكم كوتا هذه حادهم بتنيكم حارب بتشوفونكم نيانكو بتشعيجيكو سالات صوم لكم كو تأمرت حنا رينا كوينا نجيابيركم مسكيركم لكم حدا لومي هزقون ناوجيار نملس فلاين هاي ما نتبوتات أو زي عايكن عيلنا هزبين ناوجيار تملس أنتم ما بتقرأ وش تقولنا نرسنا نبالع عزل خم تقدر أنتوا زولكو نحسب تطاون بل زبال عنا زلوت منفس ركوسيو ناو እግዚአብሔር ንቅረብ ፍላይ ትግራይ ከዓ ኣብ ታርጌት ውሽጥ ያኔቱ ኣብ ጸላ ውሽጥ ያኔቱ ማእኸል ሕምብርት ኦርቶዶክስ እምብርትታት ትክክለኛ እምነት ያ ስለዚህ ነዚያ ተጠናኸ ቅድም ሕይን አይሎሚ 2010 ዓመተ ምህረት ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ከወጽ ከለሆና ኣብ ስልጣን ከመጽ ከሎ ተዛሪብ የለኹ ንብዙሓት ብፍላይ ኦርቶዶክሳውያን ዝበሃል ነንሩሱን ተባሊዑ ተዋና ማእኸል ዝኾነ ናይ ክርስትና ቶም ክርስቲያን ተባሊዑም ናይ መወዳእታ ምጽኣት መጽሑ እንደ ከማለትዩ ነንርስና እንድሕተባዕላ እንትስላ መንገዲ አይተነብረን ያሞ በመሐርኛ ገር ዘመሐለፍኮ ሃየ ዝብል መልእክት መሐለፍ ነረ ግን ዘቦ እዝን ሰማይ አለ ይስማ ወይታ ከም ተዛረቦ ሰማዕ እዝን ዘለዎ ይስማ ስለዚህ ሕዋተይን ሓተይን ናብርሃን ተሰብ ሰላም ይብጽሐና ደሃን ቀንዩ ጸሎትኩም ሓግዙና አይዞና ከወግሕ እግዚአብሔር ክሪኤና ኸጥምተና እዩ
كساولومي كنت تقبلنا بزي مخيادنا أبا سلامة خم تسحلكم وبزح سلا زي كده دللا يكون تولكم وفتوكم يه تمالي كون برت مالي صلوتي ذكركم بر منم قريب لنا نمو تخونا جن نفحد نمسا نفحد نقسل أسوار እግዚአብሔር نلعل እግዚአብሔር كمحرنا أيو እግዚአብሔር كدحنا أيو كم تداوي زبولو كساع زمحرنا عينتنا ناب እግዚአብሔር نقحنا بلي زبالة كساع زمحرنا سكامة يسهلنا كسابي أرتاز قبل عيننا كاب እግዚአብሔር عين العلنا سلا زبالة نحنا كلنا أسوار እግዚአብሔር نلعل እግዚአብሔር يبارككم እግዚአብሔር يقدسكم سلام أملاك يبزحلكم ድምጽ ህዝብ